ہے محبت دی پیاس نہیں ویندی، ٻیا کہیں جاہ تے آس نہیں ویندی۔ میں جو صلو علیہ دا ناں چاتے، ہݨ تاں منہ دی مٹھاس۔ واہ، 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 واہ۔ کہ توں کیا ڄاݨیں اساں ملک اپݨا کیڑھے پورھیے نال آباد کیتے۔ توں کیا ڄاݨیں اساں ملک اپݨا کیڑھے پورھیے نال آباد کیتے۔ کئی ویر موئے ہن بھیݨیں دے، کئی ماویں گھر برباد کیتے۔ اور ساݙے چوڳ چڳیندے جی مر ڳئے۔ واہ۔ صیاد ستم ایجاد کیتے۔ اساں ظفر شیر جوان ݙتے، پچھے ملک اپݨا آزاد کیتے۔ کیا کہنا ہے، کیا کہنا ہے۔ اساں تھئے، ݙوجھا رخ ݙیکھسو کہ اساں تھئے آزاد تاں کیا تھئے ہیں۔ اونویں ݙور ہے غیر دے ہتھ دے وچ۔ ہاں، جیویں۔ اساں تھئے آزاد تاں کیا تھئے ہیں۔ اونویں ݙور ہے غیر دے ہتھ دے وچ۔ اونویں پہلے وانگ شمار ساݙا، نہ پاݨ دے وچ، نہ پتھ دے وچ۔ ہائے، ہائے۔ اونویں قوم ہے قید کچہری وچ، اونویں ہیں قانون دی ستھ دے وچ۔ اور اونویں ظفر کالے قاضی دا ہتھ، اونویں ظفر کالے قاضی دا نت ہتھ ہے ساݙی نتھ دے وچ۔ واہ۔ دے سر تے شام ہے اڄ توݨی۔ توں آدھیں سجھ دی سوجھل ہے، ساݙے سر تے شام ہے اڄ توݨی۔ جیڑھا ڳورا ݙے ڳئے غفلت دا، اوہو ہتھ وچ جام ہے اڄ توݨی۔ اور اونویں سچ ہے اڄ تئیں سولی تے، اونویں قید انجام ہے اڄ توݨی۔ اساں ظفر کیا آزاد تھئے، ساݙی سوچ غلام ہے اڄ۔ ہائے، ہائے۔ ساݙی سوچ غلام ہے اڄ۔ واہ، بہت۔ اور میں ہک آزاد نظم ݙیکھسو کہ میری کتاب کن دی کہانی دے وچ او شائع تھئی ہوئی ہے کہ کن دی کہانی دے قصے ڈھیر سارے۔ کن دی کہانی دے قصے ڈھیر سارے ہن، لکھی اݨ لکھی دے اپݨے ونڈارے ہن۔ جیوݨی دے پھیر اچ ساہ ہن رجھے ہوئے۔ جیوݨی دے پھیر اچ ساہ ہن رجھے ہوئے، ٻجھ وے ٻجھکیا راز اݨ ڳجھے ہوئے۔ اور شعر ݙیکھسو کہ سینے اتے تھل اے، تھل اتے ریت اے، ریت اتے سجھ اے، سجھ اتے میݨ اے، میݨ اچ میں آں، میݙے وچ کون اے؟ واہ۔ کیا بات ہے ظفر بھائی، واہ۔ بہت خوب، بہت، کیا بات ہے، بہت خوب۔ کیا کمال۔ شکریہ سر۔ کہ ہک ایویں چند شعر کہ فقط اندھا بہانہ ہا، مگر آدم نشانہ ہا۔ فقط شعر اے دے، ہک ہک شعر ݙیکھسو کہ فقط اندھا بہانہ ہا، مگر آدم نشانہ ہا۔ اساں کن دے قطارے ہوئے، اساں ازلاں دے وارے ہوئے۔ الستا دی صدا والے، الستا دی صدا والے، اساں قالوا بلیٰ والے۔ اور تساں تاں خود زمانہ ہو، تساں مخفی خزانہ ہو۔ اور تساں ارفع، تساں اعلیٰ، تساں افضل، تساں بالا۔ اور اساں عاجز نماݨے ہیں، فسانے ٻہوں پراݨے ہیں۔ کیا کہنا ہے، کیا کہنا ہے۔ اساں عاجز نماݨے ہیں، فسانے ٻہوں پراݨے ہیں۔ تساں ارض و سما خلقے، اندھارا سوجھلا خلقے، تساں لوح و قلم خلقے، تساں تخلیق توں پہلے، تساں لوح و قلم خلقے، تساں حاضر عدم خلقے، تساں تخلیق توں پہلے، ایں کن تحریک توں پہلے، فسانہ خلق چھوڑیا ہا، بہانہ خلق چھوڑیا ہا۔ واہ، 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 واہ۔ واہ ظفر جان، بہت۔ تساں تخلیق توں پہلے، ایں کن تحریک توں پہلے، فسانہ خلق چھوڑیا ہا، بہانہ خلق چھوڑیا ہا۔ جو آدم ہک بݨیساں میں۔ ٹھیک ہے۔ لوح محفوظ تے لکھیا ہویا جو آدم ہک بݨیساں میں، ملک کوں حکم ݙیساں میں۔ جو آدم ہک بݨیساں میں، ملک کوں حکم ݙیساں میں، کیتے پیدا میں آدم کوں، کرو سجدہ ہݨ آدم کوں۔ کیتے پیدا میں آدم کوں، کرو سجدہ ہݨ آدم کوں۔ یکے سجدہ کریسن پر، مگر ہک دا نہ جھکسی سر۔ یکے سجدہ کریسن پر، مگر ہک دا نہ جھکسی سر۔ اور مگر ہک دا نہ جھکسی سر، اوکوں ایجھی سزا ݙیساں، اوکوں نیکیاں ولا ݙیساں۔ اوکوں ایجھی سزا ݙیساں، اوکوں نیکیاں ولا ݙیساں، میں ہاں یزدان کر ݙیساں، اوکوں شیطان کر ݙیساں۔ میں ہاں یزدان کر ݙیساں، اوکوں شیطان کر ݙیساں، اے عظمت ݙیساں آدم کوں، میں جنت ݙیساں آدم کوں۔ اے عظمت ݙیساں آدم کوں، میں جنت ݙیساں آدم کوں، ولا آدم وی جنت وچ۔ ولا آدم وی جنت وچ، نساء دی ہک محبت وچ، سراپا پیار تھی ویسی، مگر لاچار تھی ویسی۔ واہ، بہت خوب۔ کمال کر، کمال۔ نساء دی ہک محبت وچ سراپا پیار تھی ویسی، مگر لاچار تھی ویسی۔ شجر ممنوع دا پھل کھاسی۔ شجر ممنوع دا پھل کھاسی، او جنت وچ نہ ول راہسی۔ شجر ممنوع دا پھل کھاسی، او جنت وچ نہ ول راہسی، او آسی ہک سیارے وچ، اتھاں ہوسی خسارے وچ۔ او آسی ہک سیارے وچ، اتھاں ہوسی خسارے وچ۔ مگر میݙی منݨ والے، عمل صالح کرݨ والے، جتھاں اڑسن، جتھاں ٻاہسن، میݙے ہوسن، میݙے راہسن۔ ایں کن تحریک توں پہلے، ساݙی تخلیق توں پہلے، فسانے اے رقم تھئے ہن، زمانے دی قسم تھئے ہن۔